أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا أبي القاسم المصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد وعلى آله الطيبين الطاهرين الهداة المهديين، ولا سيما بقية الله الأعظم روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء، واللعنة الدائمة على أعدائهم ومنكر فضائلهم وغاصب حقوقهم من الآن إلى لقاء يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى وتبارك في قرآنه المجيد: بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صحبت اسنالله خدای رحمزاد بی ریزگولا حمد و ثنا ادا بید، و ثانیاً خاندان اسمت و طهارتی کا درود و سلام پو غنی یرس ادا بس بی ظلم و کنی دشمن کنی کا غنی یرس لعن پو و جاری بس بی ظلم. انتن مؤمن مؤمنات جوانان عزیز کنی خدمت نو عرض سلام و ادب عرض باشد. انشاءالله غنی یریدی بس باید بی دی عبادات کن، طاعات و عبادات کن، دی خستون کن، دی قرآن تلاوت بچس کن، دی دعا و راز و نیاز کن. خدای رحمزاد بی بارگاه نو قبول سنشگ غنی یران خدای رحمزاد بی مهمانی خدای رحمزاد بز دعوت بسه سفره الهی کا غتان متنعیم چین یود دی ماه پو ماه مغفرت این، دی ماه پو ماه توبه این، دی ماه پو ماه بهار دعا این، دی ماه پو ماه رحمت این، و دی ماه پو ماه بهار قرآن این، و دی ماه پو ماه ولایت اهل بیت این، بهار ولایت اهل بیت سان این. چانا غنی یران ماه مبارک رمضان نو خدای رحمزاد پو عنایات و لطف غتی کا شامل حال سوں سے غنی یران دسنارگنا خدای رحمزاد پی ضیافت اللہ خدا از کری مہمانی غتا دعوت بسے دیز اسنارگنا خدا از کری عنایت غتن بحرمن سوں سے چھچو سے و خدای رحمزاد پی بارگاہ لنگتز شکرانہ ادا بارگو شس این. و دی ماه پینو کی غنی یران بهار دعا اینن دی ماه پو چانا غنی یرس دی ماه پینو کی دچک غتا لیک سینا سفاری سون ستن لیک سینا تاکید باسون ستن روایات معصومین علیہم الصلاۃ والسلام نو دعا باید باو، خصوصا غنی یرس غنی یری آخرین حجت الہی پو ذخیرہ الہی پو بقیت اللہ الاعظم ارواحنا له الفدائی حقن دعا باید پو این چه غنی یری وظائف کنی شیطانون اینان کی و غنی یرس حضرت فرز دعا باید پو بزرگترین غتی فرز امتیاز این دیو و دیکا لیک سنا سفاری سون ستان کی غنی یرس دعا باید پو. ماہ مبارک رمضان نو
ngates de chik at iyay ki waris sung sayo ta ma'sumin alayhim salatu wa salam ishitenug na di dua kuneno di shaburon se dua kuneno tawajjuh sung sayid imam zaman manires di dua kun la tawajjuh bedna di dua kuneno diqqat bedna imam zamani feriz dua basayod امام زمانی فرز خاص توجه سوسیود و دی ماه پینو خدای سحمزاد بی عنایات و لطف و کرم پو بندگان کنی که شامل حال یوتن و دی ماه پینو انسان گیز مهمترین چیز پکی دعا باید پو اینان امام زمانی فرز و ادعیه کنینو دیزقس بس وارد سوسیوتن کی دعا بيت اللهم هذا شهر رمضان دي فراشن بيان باشد كي أسألك أن تنصر خليفة محمد وصي محمد والقائم بالقسط من أوصياء محمد صلواتك عليه وعليهم أعطف عليهم نصر یک از فراز دعاهای ماه مبارک رمضان نو بیان باشد که خدای رحمت بی بارگاه نواتس دعا بید خواهش بید خدایی که نواتس عاجزانه طلب بید خدایا اسألک خدای رحمت بی بارگاه نواتس دعا بید اسألک ان تنصر خلیفة محمد خدایا یرس نصرت و یاری بز جانشین محمد صلی الله علیه وسلم پیغمبر گرام اسلامی خلیفه و نصرت و یاری بوست پیغمبری وسیب و آخری وسیعنا خاتم الاوصیائنا و دول نصرت و یاری بوست ذریع خدا رحمت بیننگتس دعا بید والقائم بالقسط و عدالت بو جامعین و دسنارگنا تمام عالمینو گسترش بکن اینن عدل نداد بو جامعی عالمینو جامعی اسلامینو تمام عالمینو وقتی که امام شاپو ظهورش کد پنا عدالت جامعینو اجراش جسین و صلواتک علیه و علیهم و هنگا درود و سلام دک پسون اعطف عليهم نصر خدا يرس معطوف بوز يري نصرت بو يري رخص و ياري بو سيكا پیغمبر دي خليفة بك يرس بوز معطوف بوز ادعية ماه مبارك رمضان نو امام زماني فرس توجه سنسد بحار دعائن بحار قرآن این و بحار ولایت این جدی ماه مبارک رمضان نونگتا سفارش سن سید کی دعای افتتاح قرائت بزره هر شب تن لدسنارک نا دعای افتتاح دی دعا بو لیک سن دعای نفیس لیکن ارزشمن این مد بی دعا چیگ و امام زمانی شیطنو نری دعا بو متان ساقه لبستان و دین و دسنارک نال امام زمانی فرست توجه سنسد يندز دسنارك دي دعاء افتتاح بو قراءت بو توجه نيمبو تأمل نيمبو دقت نيمبو اگر كتوغا سجز دي دعاء افتتاح بو قراءت بزنارينا متى زندگي نك تحول وچسئن جامعين نك تحول وچسئن خدا نکتو راز و نیاز بسه دو خدا لا تمجید بسه خدا لا مدح سرای بسه و دیگه آخری قسمت پینو امامان معصوم کنی که درود و سلام دین و خاص کر که توجه بسه امام زمان لا دعا افتتاح تا سفارش سنسن کی دعا افتتاح قرأت بزره منی ریز دعا افتتاح قرأت باغ شسئین
دی یقون دی ساعات کن لک سین ارزش من این ماید بی اینان غنی یرس دیو لق نمش هچو دی فرصت کنی که غتس استفاده باز یک دسنارگنا سری انسانی نرگل چس این ماه مبارک رمضانی سلس چی تمام شد پسومنا پچیک چی تقریبا یمور شد تمام شاید باو لہذا باید غنی دی فرصت کنی که توجه برگوش از این رخص و یاری حضرت باید پونگتز کی دعای زرعی که غتس امام زمانی فرز امام سلامتی فرز امام ظهور فرز امام تعجیل فرز امام هم و غم کن برطرف چاتی فرز امامی فرز غتس دعا باد با این چینگتا وقتی که امام زمانی فیق با دنیا دیگه و ظهور اسکت بنا من یری تمام حوائج شرعیه کن برطرف چسین من یری تمام هم و غصه کن ختم چسین بهار انسان چی این امام زمانی فیق با ظهور اسکت بنا و دعا کنین و زیارات کنین و زشتسین السلام علیک یا ربیع الانام ننیری فرز بهار این دو وقت بینو د عالم پی فرز بهار این انسانی فرز بهار این کی امام زمانی فیق با دنیا دیگه اسکت بنا قطیف ده بهار این امام فیق با اسکت بنا چیه چس این تمام عالم نو امام زمانی حکومت پہ چس این امام فیق پہ حکومت پہ اجرا چھنا دی دولت الكريمة غتز دعا كونين زشاسين اللهم إنا نرغب إليك في دولة كريمة تعز بها الإسلام وأحلى وتذل بها النفاق وأحلى لكن از دعا هاي ماه مبارك رمضان إنه غتز زشاسين कि इमाम ज़मानी वास्ते का इस्लाम इज़्ज़त व नुसरत यारी छेद व इमाम ज़मानी वास्ते का अहल निफाक कुन ज़लील व रस्वा कुन खार छेद छाना ngani yariz ngani yari hawaiz kun behtarab çuksam ngani yari tamami müşkilat na giriftarit kun برطرف شوك سمعنا قدس إمام زماني فرز دعاء بعد بوئين أكثر الدعاء بتعجيل الفرج فإن ذلك فرج كندس بيشتر دعاء بشي إمام زماني فرز فإن ذلك فرجكم إمامي فرز دعاء بنا إمام وقتك ظهور سكت بنا غني يران إسنارنا غني يري مشكلات غني اجتماعي مشكلات انفرادي مشكلات خانوادي مشكلات زندگی مشکلات انواع اقسام مشکلات کی جامعین و حاکمیتان دی تمام مشکلات نا گرفتاری نا پریشانی نا دی معصیت نا دی تجاوز نا تعدی بچس نا دی ظلم نا بربریت کن جامعین نا ختم چسین دی حساب انسان امن و امان یم و جامعین و زندگی باگن چسین زید کی دیگه یک خوف چیک یک نگران چیک انسان لو جسمین امام زمانی امام فیق پی حکومت نو امام زمانی فیق پی حکومت نو دولت الکریمی دی زمان پہ نو اصلا هیچ نگرانی پریشانی و جسمین روایات کنه نو بیان با چه ده حساب و جامعه نو عدالت حاکم شد ذرت چیک زسناری نیا چی حق و پایمال شامل زرد معصیت الهی جامعه نو شامل زد دو وقت پہ نو تمام انسان کن بینیا شد اگر انسان نگر زکاة کا تو پھین زسناری نا زکاة کن کھرکھن گیت پمید نیازمند افراد جامعه نو پیدا چھمامید تمام غم غنی شد قدس دعا کنه نو زشتس این که ماه مبارک رمضان نو کی دعا حاج اللهم ادخل على اهل قبور السرور دعا قدس زشتس اللهم اغني كل فقير
Allahumma ashbe kulla jaye, Allahumma aksu kulla uryan. Die dua bangata sufarisun se zerdere. Die dua po darang muhaqqaq ma chayo dere. Du nam muhaqqaq se sini dua po. Die dua po waqte ki imam zamane shaqpo ngane ri hujjat الهی بو پس پرده غیب این ظهور شد بنا تازه محقق تجس این دعا بو دعا بو لمعنای اون جسین ده وقت به جامعه و فقیر کت بمید ده وقت بینو جامعه و تخسن سکم سن چیگ متان سو تب جسمین ده وقت بینو سی حق چیز اسنانا پای مال جسمین ده وقت بینو ناموس کن كود سناركنا حفظ لشسئن ده وقت بين جامعين نوك إصلاح تجسئن جامعة مؤمن درميان نوك ليك سينا رقمون ينبو إنسان زندگی باگن جسئن چانا وبا بس غني يرى مهمترین چیز بکی ماه مبارک رمضان نو کی انتی خدمت لعرض باید بودیا اینان کی غتی توجه بگن ما امام زمانی فرز توجه برگوشتین امام سلامتی فرز امام ظهوری فرز امام تعجیل فرز دعا باید با اینان چه ماه بودت اس ماه این ماه بهار دعا اینان بهار قرآن این خداست دی ماه پینوک ماه مبارک رمضان نوک عنایت خاص یک بندگان کو که بچه هستین خدا از کل رحمت از گون دی ماه پینو بیسه یوتام دی دعا دی ماه پینو دعا بانا دعا کن مستجاب چسینن اگر انسانی از خالصانه خدای رحمت بی بارگاه ہے اسے دعا بناگا تو ممکن ان کم از اسنارین دین و جهاد با تحقق شاید با امام شعب ظهور شکت باید با غتا ماه مبارک رمضان 22 ماه مبارک رمضان غتا سفارش سوسید کی امام زمانی فرز دعا بزره کی روایت مفصل روایت کی غنیران یک از اعمال ماه مبارک رمضان 22 ماه مبارک رمضان غتا چی اعمال چین امام زمانی فرز دعا باید با اینا اللهم عجل ولیک الفرج دعای فرج قرائت باید با اینا روایت تو کی عن الصادقين عليهم السلام شتيرون كي كسل مولد كي وكرر في ليلة 23 من شهر رمضان هذا الدعاء امام صادق امام احمد باقر شتيرون روایت تو کی بیان با چنو کی وكرر في ليلة 23 من شهر رمضان تکرار بوز شب 23 ماه مبارک رمضانی تن پینو تکرار بوز هذا الدعاء دی دعا بو گسو حالتی کا ساجدا وقائما وقاعدا وعلى كل حال بیان باشه کی سجده حالت پینو قرائت بوز در حال قيام حالت بينو قراءت بوز صادق وقت بينو قراءت بوز وعلى كل حال قصو سفرين شنيونا قصو حالات شكيوتنا دي دعاء بوز اسنارنا قراءت بوز وفي شهر كل تمام ما كنينو قراءت بوز وكيف أمكنك قصو كنا ممكن كتو يد سنارك نادي دعاء بقراءة بوز ومتى حضرك من دحرك كا زمانشك يدنا لبنا إنسان جيز دعاء بوز زرزر غتا سفارش سنسي إمامان محسوب كن الشتيانونا تقول كسل مولدكي بعد تمجيد الله تعالى والصلاة على النبي عليه وآله السلام بعد از خدای رحمت بلا تمجید بسر گپنا و پیغمبر گرام اسلام و خاندان پیغمبر کا درود و سلام دا سر گپنا غتا ندو آپ زر غتا سفارشون سے خود معصومی گون شیتر غتا نسوریون چه
دعاء اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. Ngata di doa pu zar khud ma'sumin kuni shiteno ngata ci sadu pe wakat penu ci saide wakat penu ci nin lok pe wakat penu ngata ma'sumin kuni shiteno ngata sufari susan di doa pu zar تمام حمو خامبو ngata سنادي ندي ما كن خصوصا ما هم ما رمضان نو ngata شب قدر يوتان شب قدر جغا شب قدر بیشتر دچی کی روایات کو بیان باشد که 27 ماه مبارک رمضان جگه احتمال بیشتر قوی بوده یون که شب قدر دی جگه اینجا بیان باشد دی جگه غتا سفارش سوسه که امام زمان فقط دعا بزره امام سلامتی فرز دی دعای فرش قرائت بزره غتا تکرار بزره غتا معصومین کنه شید غتا صادر سوسه چه دی شق پنو شب قدر جگه رحمت الهی پو نازل سومت پی جگه اینا ملائکه نازل شد روح القدس شد نازل شد و دی شب پینو دسنارگنا بیشتر انسانی تقدیرات کنی جگه رقم شد اگر انسانی گیز امام زمانی فرز کتو دعا بز دسنارگنا امام همو غم کتو بس امامی دی غربت بسم سے امام سلامتی فرز انسانی کتو دعا بز دسنارگنا شب پینو قطعا امام زمانی اس کا لیلی نعم اعمال فکاچی بچا سین املا بچا سین از که امام اس کا توجه بچا سین چانا ننی اراده چی کی سفارشون سیتان کی امام زمانی فرز دعا با دی ایام کن دی لیالی کن دی شبها کن نلونگتز هدیه باز دعا جزرنا قرائت چی بنا ماه مبارک رمضان و آیت چی که تو قرائت بزسنارینا ماه کنن و ختم قرآن بس بنا دن را این ذریعتا روایت دو معصومین کنی شیطانونا چانا اینتان میکنه عاجزانه در خاص بید تمام سرمات سنسه که کفونو اچنمون میکنه از عاجزانه در خاص بید کی خصوصا دی زمان کنه نو غنی انا لکسنا خطرناک این په زمان چې غنا در پیش یود و لکس نگران کننده این میاد په زمان چې غته زندگی میں یود کی غته امام زمانی فرض دعا بوس امام غته حق دعا بچسین ای وقت که امام زمانی غته حق دعا بنا تو سعادت دنیا و آخرت غته نصیب حال چسین ان شاء الله نزدیک تمام بید که خدای رحمت بی بارگاه نو نظرت پروردگارا اللهم عجل ولیک الفرج والعافیت والناز واجعلنا من خیر اعوانه وانصاره وشیعته وموالی والمستشهدین بین یدی پروردگارا بحق محمد و آل محمد امام زمان ظهور تعجیل شد بس یا الله قطع امام زمانی حقیقی اصحاب و انصار کنی چنین قرار کن یا الله پروردگارا قطع دی عبادات کن دی طاعات عبادات کن یرگا الله رضایت شاید بی عبادات کنی چنین قرار کن یا الله و آخر دعوانا الحمد لله رب العالمين.